सुख जेड़ा आवे ते
چلا جاوے کی کرنا ہے جیڑا آوے تے چلا جاوے کی کرنا ہے سکھ جیڑا آوے تے چلا جاوے محبوب نو آکھو نی بس آس ہو مولا پوری جد آخری سا ہو دیدار کرا جاوے جد آخری سا ہو وقت انتظار ہو رہے تھے حضور نبی کریم کی سب زیارت ہو گیا مل کے آنکھو جد آخری سا ہو دیدار کرا جاوے جد آخری سا ہو دیدار کرا جاوے جد آخری سا ہو دیدار کرا جاوے مقصد ہے سونے دائنا کافی سائم دے وظیفے نہیں سونے دائنا کافی آقا دا نام لیا ہو دور بلا